سيداتي وآنساتي، كما تلاحظون لدينا هنا شبان اسبان، قعرهم الهولنديين، ولكن سوف نرى ماذا سوف يقولون. Hola, ¿cómo te llamas? José. José. Bueno, tú repites en árabe. Efectivamente. الهولنديين. الهولنديين. لقد لقد قعرونا قعرونا ب5 ب5 1 1 وسوف يقعرون وسيقعرون المنتخبات الآخرين. المنتخبات العربي. أنت إسباني؟ أنت إسباني؟ أنا إسباني. أنا إسباني. أنا إسباني. أنا إسباني. داير الإعلام. داير النام. وفرحان. وفرحان. كتريريم. كتريريم. وضربونا ب5 وراني فرحان. وضربونا ب5 ندري محمد. ولكن نشوفوا مع les équipes الاخرين. نشوفوا مع les équipes الاخرين. وزن افيز كيترهم. راعين يقعرونا. ايدين كاننا. ونتمنى ان شاء الله. وإذا شاء الله. نتمنى ان شاء الله. نتمنى ان شاء الله. نتمنى ان شاء الله. الجزائر. الجزائر. تربحنا في ال Coupe du monde. تربح لنا في ال Coupe du monde. على هلا. على هلا. الهولنديين قعرونا. الهولنديين قعرونا. Normal. Normal. Madre mía. Y ahora dices 1 2 3. 1 2 3. ¡Viva l'Algérie! ¡Viva l'Algérie! Muy bien.